با برنامه اخباری آزادی خوش آمدید. سلام بیننده های عزیز، امروز 20 اپریل است و نخست میبینیم که در برنامه کدام موضوع ها را داریم. گزارشگری سازمان ملل متحد از حکومت تاجیکستان خواست به حقوق دینی مردم و آزادی اعتقاد احترام گذارد. قسمتی از روی بین المللی تاجیکستان و چین را چی ویران کرد و سبب قطع حرکت ماشین های بربر شد؟ لغزش که به عمل آمده از زیر راه اسفالت را کنده از 3 تا 4 متر بلند کرده است. فاجعه‌ای که خانواده ها را در بدر و دستنگر نمود و یا سرگذشت تلخ زنان بی‌سرابان مانده اسفره. فقط شوهرم به تیر رسید دیگه یگان همین ما هر 5 ماه بودیم کنو همین ما سالم یخت شوهرم. گزارشگر ویژه سازمان ملل متحد در امور آزادی‌های مذهبی و اعتقاد از تاجیکستان دعوت کرد که قانون‌ها، سیاست‌ها و عملیه‌های خود را درباره دین یا اعتقاد مطابق و بازنگری نماید. نازل قانع در این باره امروز 20 اپریل در یک نشست خبری اظهار نظر کرد. او که برای ارزیابی وضع رعایت حقوق گروه‌های اقلیت‌های دینی و مذهبی در تاجیکستان حضور دارد گفت از مقامات تاجیکستان خواست که گذشته را پشت سر گذارند و از آزادی دین و اعتقاد حمایت کنند. سرونوز روح‌الله و نگاره فضل‌الدین در همین باره گزارش می‌دهند. نازل قانع گزارشگری سازمان ملل در امور آزادی‌های مذهبی و اعتقاد از حکومت تاجیکستان خواست بر طبق قانون‌های کشور عمل کنند که آزادی اعتقاد و دین را کفالت دادند. او که در نشست خبری در دوشنبه صحبت می‌کرد از رعایت نشدن آزادی‌های دینی و محدودیت‌ها در اجرای رسم و آیین مذهبی اظهار نگرانی کرد. البته یک نفر پورا نمی‌تواند بگوید که آزادی دین و اعتقاد در تاجیکستان کاملا وجود ندارد. یک قطار مناسبت‌های وجود دارد که هم مسلمانان و غیر مسلمانان آن را استفاده می‌کنند. بعضی‌ها برای قانع کردن اکثر آنها امکانیت کافی دارند. دیگران در دایره پارامترهای روانه شده واسطه‌های موافق را پیدا می‌کنند. صرف نظر از اینکه دایره تطبیق آزادی و اعتقاد از دایره کفالت‌ها در قانون بین‌المللی حقوق بشر به طور نگران کننده تنگ است، کشور مطابق پیمان بین‌المللی حقوقی و سیاسی و دیگر ابزارهای بین‌المللی حقوق بشر به خود عهده‌داری گرفته است. و در مندت آن خطرهای تاکید شدند که حکومت تاجیکستان را سالهای اخیر برای محدود کردن آزادی‌های دینی و با بهانه افراطگرایی سرکوب کردن دیگر اندیشان و اعتقادمندان تنقید می‌کنند. گزارشگر سازمان ملل گفت که از مقامات تاجیکستان می‌خواهد به دین نه همچون یک عامل خطرزا نگاه کنند. گزارشگر ویژه سازمان ملل متحد در امور دین و اعتقاد ضمن سفرش به تاجیکستان از شهر خاروق ولایت مختار کوهستانی بدخشان دیدن کرده است. او همچنین با وکالتدار عاید به حقوق انسان، وکیلان پارلمان، دادستان‌ها، مسئولین دادگاه عالی، سازمان‌های جامعه شهروندی، نمایندگان جامعه دینی و مذهبی و نمایندگان سازمان‌های بین‌المللی و خبرنگاران ملاقات کرده است. گفته شد که او از زندانی بازدید کرده است که در آن محبوسان سیاسی و دینی نگهداری می‌شوند. محبس وحدت 13 مسجد دارد برای 1500 نفر. به محبوسان ممنوع بود که به غیر از محبس به دیگر جا رفته عبادت کنند. یعنی آنها تنها باید در مسجد عبادت کنند. گزارشگر سازمان ملل سال 2024 از جریان سفر خود به تاجیکستان به شورای حقوق بشر سازمان ملل گزارش داده و ارزیابی‌های خود را به آنها می‌رسانند که تا کجا حکومت تاجیکستان به حقوق دینی مردم احترام می‌گذارد و یا آن را زیر پا می‌کند. رو می‌ریم به موضوعهای دیگر. آخر هفته گذشته روی بین‌المللی دوشنبه بدخشان که تاجیکستان را به چین می‌پیوندد در حدود ناحیه شمس‌الدین شاهین شوراباد پیشین خراب شد. مقامات محلی میگویند لغزیدن کوهپاره به ویران گشتن راه سبب شده است. در اداره راهسازی منطقه کلاب گفتند راه از بودجه وزارت نقلیات بازسازی خواهد شد. محمود جان رحمتزاده موضوع را ادامه می‌دهد. این ماشین در قطعه راهی ویران شده در ناحیه شمس‌الدین شاهین می‌ایستد. راننده برای بخطری مسافران را از ماشین بیرون می‌کند. این قطعه راه 14 اپریل خراب شد. از سبب قسمت دیگری راه
сахт будааст. Лағжиши ки ба амал омада аз зери роҳ асфалтро канда ба баландии аз 3 то 4 метр баланд кардааст. барои таъмини убури бехатар роҳсозон роҳи алтернативӣ боз карданд ки аз кӯҳ дуртар аст. бо вуҷуди ин аксарияти мошинҳо аз қисмати вайроншуда комилан канорагирӣ мекунанд. мутахассисони роҳ ҳушдор медиҳанд ки дар сурати боришоти зиёд кӯҳ метавонад лағжад. дар он сурат эҳтимол роҳ баста шавад. мо ҳозир даштем гуфтанем ки ҳар ҳолат метавонад ҳамин хатар боз мақсад рух хезад дар ҳолати боришоти зиёд ба амал омадан метавонад ҳамин хатар сар занад аз сабабе ки кӯҳ аз кӯҳи дигар ҷудо шудааст ва ҳар лаҳза метавонад ҳамин чиз роҳро маҳкам бале роҳсозон мунтазири мутахассисони донишкадаи лоиҳакашӣ мебошанд ки алон хулосаҳои худро омода мекунанд. ин роҳи тахрибшудае аст ки дар ноҳияи Шамсиддини Шоҳин қарор дорад. навораш ҳам чанд рӯз ба ин тараф дар шабакаҳои иҷтимоӣ мечархад. наворгирандагон мегӯянд ки замин кафидаву асфалти онро ба боло баровардааст. масъулони ҳукумати ноҳия гуфтанд ки дар рӯзи аввал роҳро боз карданд. ин роҳи байналмилалӣ ба ҳисоб рафта самти Бадахшонро ба маркази ҷумҳурӣ пайваст мекунад. ин масири байналмилалӣ ки бо номи шоҳроҳи Душанбе-Қулма маъруф аст, Тоҷикистонро ба Чин мепайвандад ва миқдори қобили мулоҳизаи молу маҳсулот тавассути ин роҳ интиқол меёбад. ҳарчанд раванди сохтмони роҳ дар аввали солҳои 2000 оғоз шуд, вале ин масири роҳ пурра сохта нашудааст. азбаски қисми зиёди роҳ аз доманакӯҳҳо ва соҳилҳои дарё мегузарад, он ба офатҳои табиӣ осебпазир боқӣ мемонад. маҳмуҷон раҳматзода, озодӣ, ноҳияи Шамсиддини Шоҳин. шумо барномаи ахбори озодиро тамошо доред ва меравем ба шимоли тоҷикистон. муноқишаҳои марзии тоҷикистону қирғизистон на фақат даҳо куштаву миллионҳо сомонӣ зиёни молиро дар пай дошт, балки чандин оилаҳоро бесаробон гузошт ва фарзанду занони онҳоро дарбадар кард. бархе аз чунин хонаводаҳо ҳайрон монданд ки зиндагии ояндаи худу фарзандонашонро чӣ гуна бисозанд ва дастнигари мақомоту одамони хайрхоҳ ҳастанд. чанде аз занони танҳо монда ба радиои озодӣ ҳаёти кунуниашонро нақл карданд ва хостанд ки ба аҳволашон таваҷҷӯҳ шавад. фарзон муҳаммадӣ дар ин бора қиссаҳо дорад. фароғат айёмиддинзода шавҳарашро 8 моҳи пеш дар муноқишаи марзӣ аз даст дод ва то ба ҳол наметавонад ин фоҷиаро фаромӯш кунад. вай бо аҳли оилааш дар деҳаи боғистони ҷамоати чилгазии шаҳри Исфара дар наздикии деҳаи Қирғизтаборон зиндагӣ мекард. субҳи 16 сентябри соли 2022 шавҳари Фароғат Ҳаётҷон Ҳаитов ҳангоми кӯшиши ба ҷои амн кӯчонидани оилааш кушта шуд. ҳамон замон тирпаронии вайҳо якта солдат буд, ба фикри ман якта солдат буд, намон саркара полни беист андохтани сар кард. дар ин ҳол фақат шавҳарам ба тир расид, диги ягон ҳами мо ҳар 50 моҳ будем, ҳами мо солим, якта шавҳарам ба тир расидод. ҳангоме ки тир расидан ба худшон яге бикари дарони мошин фурдомида дарони хонава худшон гита ҳамон ки ғалтидан ки даст додем. то марги шавҳар онҳо натавонистанд масъалаи манзили зистро ҳал кунанд ва барои худ сарпаноҳ созанд. пас аз кушта шудани шавҳар, Фароғат бо писари 2 солааш дубора ба кулбаи фақиронаи падариаш баргашт. калони додара манда 4 фарзандашонай. мо байнангинда 3 фарзандашонай. мана ин хурдинда 1 фарзандашай. ҳамаям вай зиндагӣ худаш токаи инҳо мана кашола кара токаи мана вай мекунад. ман бам мешини ин калон шавад фарзанди ман бам ҷо дар кор, фарзанди ман бам вай дар кор. давлат ба Фароғат ба хотири ҳалокати шавҳараш дар ҷанги марзӣ 200 сомонӣ моҳона нафақа таъин кардааст. мақомоти маҳаллӣ ваъда доданд ки як замини назди ҳавлигӣ бидиҳанд, вале Фароғат мегӯяд дар замини холӣ имкони бардоштани хонаро надорад.
حالا در زمین پدریش دهقانی و چارواپروری میکند. یا که فقط حاضرش به من فکری همین فرزندم کلان کردننده. نبیا اینجا ها پس نمیترسیتم برویتم گفتن. تنها فراغت نیست که رنج بیشوهری میکشد. مولوده عباسова هرچند خانه و در دارد و فرزندانش خانه به در شدند، ولی در محله مرزی دهه سامانیان بدون شوهرش برای زندگی کردن احساس ناامنی میکند. بعد آن حادثه همسری عالمجان عباسov میگوید تقریبا به این محله نمی آید و در خانه فرزندان و خویش و تبارش روز میگذراند. تنها مونده، فرزندای من بی پدر شده، سرسان شده، آمده اینجا زندگی کنی و تنها میترسم. به گفته مقامات رسمی در سال گذشته در مناطق مرزی شهر اسفره 6 درگیری مسلحانه رخ داده و هر یکی آن چندین زخمی و کشته شدگان را بر جای گذاشته است. بحث‌های مرزی میان تاجیکستان و قرقیزستان سالها باز ادامه دارد و به گفته طرفها تا حال زیاده از 600 کیلومتر یا 70% آن معین شده است. نامعینی و دعواهای تاجیکستان و قرقیزستان بر سر زمین و آب و چراگاه هر چند وقت در روستاهای نزد مرزی باعث به درگیری می شود. فرزان محمدی، رادیو آزادی، شهر اسفره. موضوع زنان را ادامه میدیم، اما از آن طرف مرز. یک مقامی سازمان ملل متحد در افغانستان میگوید اگر زنها در افغانستان به کار برنگردند این کشور هیچگاه از قشوقی رها نمی شود. سوریا بزرگووا معاون رئیس دفتر نمایندگی سازمان ملل متحد در کابل گفته است 85% اهالی افغانستان قشوق هستند و کمش 10% عائله ها مرد سرابان ندارند. او گفته است اگر طالبان از قرار منع تحصیل و کار زنان دست نکشند سازمان های بین المللی شاید حجم کمک ها به افغانستان را کم کنند. یک صحنه از زندگی محتاج زنان بیکار افغانستان در گزارشی همکارم طاهر سفر. زنان و کودکان و مردان پشت در یک نانوایی صف بستند. میگویند گدا نیستند ولی دیگر به نان هم محتاج شدند. تعدادی از این زنان بعدی بازگشت طالبان کارشان را از دست دادند و حال و روزشان چنین شده است. در واکسن پولیو بودیم 2005 میداد خوب بود. صدف میگوید کارمندی بخش واکسن زنی در کابل بود ولی طالبان از کار محرومش کردند. اقتصاد ضعیف است، کاروبار هم نیست. اینجا که میایم امارات اسلامی بعضی وقت فرار نمیتونیم واقعا دلیل شیشته نمیتونیم اینجا. مشکلات خیلی زیاد است، قدر زیاد است که به خدا اگر نان صبح پیدا کنیم چاشت میمونه، چاشت پیدا کنیم دیگه شام میمونه. اکثر این زنان مانند صدف نانآورهای خانه خود را در جنگ ها یا حمله های مرگ طلبان در سالهای گذشته از دست دادند. در جاروکشی ها ما کار کردیم. حفیظه میگوید در گذشته در شهرداری کابل کار میکرد ولی با بازگشت طالبان او هم بیکار ماند. از بار اولادم از بار که میگم اتیم مس بعد سرخان ما خالیز دیگه مجبور هستم که می کار کنم دیگه. گروه طالبان بعدی بازگشت به قدرت در افغانستان تمام زنان افغان را از حق تحصیل و کار محروم کردند. کاری که احوال اقتصادی نه تنها زنان بلکه کودکان و مردان را روز به روز بدتر می سازد. در حالی که تصمیم حکومت طالبان درباره منع کار زنان در همه سازمان‌های غیر دولتی از جمله نهادهای زیرتابع سازمان ملل متحد در افغانستان واکنش‌هایی را در سطح جهان به میان آورده است، سازمان ملل متحد میگوید در آینده نزدیک نشستی بین المللی برگزار خواهد کرد که در آن وضعیت افغانستان و به رسمیت شناختن حکومت طالبان مورد بررسی قرار خواهد گرفت. امینه محمد معاون دبیر کلی سازمان ملل متحد این سخنرانی در یکی از مرکزهای تحقیقاتی در آمریکا گفت نمایندگان کشورهای گوناگون جهان از جمله دبیر کلی سازمان ملل در این نشست اشتراک خواهند کرد. خب بینندگان عزیز 15 دقیقه که در اختیار داشتیم به پایان رسید. سپاس از همراهی شما. خبرهای بیشتر از این را چون همیشه میتوانید در وبسایت رادیوی آزادی پیدا کنید. ما شما را در برنامه‌ها فردا منتظر خواهیم بود. خود را احتیاط کنید عزیزان و خدا نگهدار.